ویورز، میں تہاݙا بھرا شاہد سرائیکی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی جھوک دے رنگ۔ امید کرن تمام دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ دا نواں تے مزیدار اور نیو ولاگ شروع کریندے ہیں۔ اور میری اے پہلی ویڈیو ہے وسیب دے وچ میرے چینل تے، کیونکہ میکوں ݙو ترے ݙینہہ تھی ڳئے وسیب جو وسیب آئے ہوئے اور میں زیادہ ویڈیو کائنا بݨائی ہم، کیونکہ میکوں تھوڑی مصروفیات ہے، گھر دا کم کاج ہن۔ حق واسطے میں ویڈیو تہاکوں کائنی ݙے سڳیا اور انشاءاللہ ہݨ تہاکوں لگاتار ویڈیو ݙیندا رہسوں، روزانہ دا تہاکوں ولاگ ملدا رہسے اور وی تہاکوں مزیدار اور بہترین ولاگ ملدا رہسن اور تہاکوں اساں اینڈ تے آ تے خاکے وی ݙیسوں، ڈرامے وی تہاکوں چھوٹے چھوٹے ݙیسوں، خاکے ݙیسوں اور انشاءاللہ بہت ہی اچھی پرفارمنس کریسوں اساں۔ اور تمام دوستو، تساں حوصلہ افزائی کیتا کرو اور ساݙے اچھے اچھے کمنٹ کیتا کرو۔ اور تہاکوں میں اڄ ݙکھیندا پہلی ساری ویڈیو میں تہاکوں ݙکھیندا آپدا گھر اور اس توں بعد میں تہاکوں ݙکھیندا آپدا جیڑھا ہے نا علاقہ، مطلب کہ میرا جیڑھا وسیب ہے، میرا جیڑھا گاؤں، مائی گاؤں میں تہاکوں ݙکھیندا۔ اور تساں ہی وقت ݙیکھسو۔ اور اس توں پہلے ساݙے یوٹیوب چینل کوں مارو جلدی جلدی سبسکرائب تے بیل آئیکن آل پریس کر گھنو تاکہ اساں جیڑھی ویڈیو اپلوڈ کروں تہاں تک بآسانی پہنچ ونڄے۔ وزٹ کریندے ہیں پہلے اساں علاقے دا۔ ݙیکھ گھنو دوستو، اے سارا علاقہ وے بہترین۔ میکوں تاں ٻہوں پسند ہے، اگر تہاکوں پسند ہووے نہ ہووے تاں۔ اور اے جیڑھی نے تلے کݨک ردھی پئی وے ساری۔ ریتلا علاقہ اتھاں زیادہ کوئی مطلب کہ پک کائنی، نہ کوئی ٹبے وغیرہ ہن سامݨے دے پئے۔ تاں او چاڑھی ہن تے اے سامݨے میرا گھر کھڑے وے، اے ہے وے، اے میرا گھر ہے وے، اے وی میرا گھر ہے وے سارا۔ اور اے مسجد بڑی کھڑی وے اور اے میرے بہنوئی دا گھر ہے وے۔ ٹھیک ہے نا دوستو؟ اور ݙیکھدے ونڄو۔ اور سامݨے اے سرکاری ہسپتال وی نال ہے، اے نظر آندا پئے۔ اے جیڑھا سفیدے کھڑے۔ اے آلا، اے آلا۔ سرکاری ہسپتال اتھے نال ہے۔ جے کوئی ݙکھ تکلیف ہووے تاں بندہ ہوں فوراً پڄ ویندے۔ اور اتھوں تساں ݙیکھ گھنو دور تک۔ اتھوں وی ݙیکھ گھنو تساں بہترین ماحول نظر آندے۔ اگر اساں اتھاں آ کھڑدوں، اگر کوئی ساکوں پریشانی ہوندے، کوئی تھئی ہوندے تاں اساں ول اتھاں آ کھڑدوں، مطلب کہ اساں کھلی ہوا گھنݨ واسطے۔ ہݨ ماشاءاللہ ٻہوں اچھی ہوا چلدی کھڑی ہے اور سرد موسم ہے، سردی دا موسم ہے۔ ݙیکھ گھدے سامݨے دھند ہے ہلکی پھلکی، اے ہݨ کوئی دھند لڳ ڳئی نا، سویلے سویلے صبح جانا تھوڑی زیادہ ہوندی ہے۔ تے حق واسطے ہݨ میں ٻاہر آیا ودا، میں کہ تمام دوستیں کوں پہلے میں آپدا علاقے دا وزٹ کراوݨا اور اس توں بعد جانا میں تہاکوں ٻیاں چیزاں ڈھیک ݙکھیساں، میں تہاکوں آپدے شہر وی ݙکھیساں جتھاں میں رہندا پیاں، میں تہاکوں مزید چیزاں، اچھے اچھے چیزاں تہاکوں ملسن ساݙے یوٹیوب چینل تے۔ اب اتھاں چاڑھی تے ڄل کھڑدے ہیں، تے ول اتھوں چاڑھی تے تہاکوں ݙکھیندا بہترین اور خوبصورت نظارہ۔ اے او چاڑھی تے چڑھ ڳئے ہیں۔ او چاڑھی تے چڑھ ڳئے تے ول تہاکوں اتھوں بہترین نظارہ ݙکھینداں، پہلے تاں پچھوں دا نظارہ ݙیکھ گھنو۔ تلے ٻاہر آندے۔ اتھوں ݙیکھ گھنو، اتھوں پچھلی سائیڈ، بیک سائیڈ مطلب۔ اے او چاڑھی دے اس سائیڈ توں جیڑھا نا بہترین ماحول ہے۔ اور اے سامݨے مین روڈ ہے۔ اے سامݨے مین روڈ ہے۔ اے مین روڈ ہے اور اے نال وی علاقے والے دے گھر ہن مطلب کہ۔ اتھوں تہاکوں میں اتے کھڑ تے نظارہ ݙکھیندا کیویں بہترین ماحول نظر آندا پئے۔ سردی دا موسم ہے، ٻہوں ہی اچھا علاقہ ہے، تہاکوں میں ݙکھیندا ونڄاں۔ اے سامݨے میرے دوست دا گھر ہے وے۔ اے ہک تاں اے آلا، اے نا، تے او جیڑھا ہے، او پرتے کھڑے وے، او آلا۔ اے میرے دوست دا گھر وے، اور اس توں بعد سامݨے میرے ماموں دا گھر ہے اے آلا، اور او سامݨے ہمسائے ہن رشتہ دار، تاں اور سامݨے میرا گھر وے، اے سارا میرا گھر وے۔ اور اس توں بعد ݙیکھ گھنو ماحول وی آئی پی، بہترین نظارہ آندا پئے، انجوائے کریندے ودے ہیں۔ ہݨ ڄلدے تلے، تساں ݙیکھ گھدا ہوسو، پسند آیا ہووے تاں کمنٹ ضرور ݙسیسو جو کیجھا میرا علاقہ ہے۔ اور تہاکوں کوئی سوال جواب پچھݨا ہووے تاں کمنٹ ضرور ݙتا کرو، تہاݙا بھرا تہاکوں جواب ݙیسے۔ اور اے جیڑھی آبادی رہندی پئی، اینکوں جیڑھا پاݨی ݙیندے، ٹیوب ویل سامݨے لڳا کھڑے وے، سامݨے ٹیوب ویل لڳا کھڑے وے۔ آپاں ڄلدے ہیں کݨک دے وچوں، نہیں سے ڄلدے، کیونکہ گندم دے وچوں، گندم کوں تاݨنا نہیں چاہیدا، نہ ہوندے۔ تے نزدیک پڄ ڳئے ہیں۔ ٹیوب ویل they نال پڄ ڳئے، او اتھاں کھڑے ہاسے آپاں پہلے، او چاڑھی دے اتے۔ ہݨ نزدیک پڄ ڳئے ہیں۔ تے ول تہاکوں اتھوں کیڑے کھینا۔ اے دوستو، اے ڈگے لڳے کھڑے ٹیوب ویل they نال، جیڑھے اینکوں پاݨی ݙیندے زمین کوں۔ اور تھوڑا جیہا نال ساڳ ہی رہندا پئے، ساڳ سمجھدے ہوسو مزید لوگ۔ ساڳ مطلب جیوں سمجھ لو چھوٹا چھوٹا حالی۔ تے ایں ول ڄلدے ہیں اتھوں، ایں تہاکوں اتھاں ݙسینداں۔ تے دھنیا ردھا پئے۔ اور لہسن اور دھنیا ردھا پئے، سبز لہسن ہے جیڑھا، او ردھا پئے۔ اے جیڑھے چھوٹے چھوٹے سبز لہسن وی۔ اور اے جیڑھا ݙیکھݨے، اے میکوں شاید لڳدے گاجر ہن، لڳدا تے میں ہے، بھانویں کوئی ٻیا چیز ہن، تساں ݙسیسو کیا چیز ردھا پئے۔ دوستو، اے ہے وے پیاز۔ اے پیاز ݙوجھے جگہ، اے ردھا واسطے اگر کہیں کوئی بندے کوں درد ہووے کن دے وچ، تاں اینکوں گرم کر تے جیڑھے قطرے ہوندے نے کن دے وچ سٹو۔ اور اے پتہ نہیں کیا چیز ہے، میکوں تاں او جیڑھی سکھ چین ہوندی نا، او واسطے ݙیندے نے، میکوں او لڳدی ہے۔ اور اے ردھی ہے ٻٻری، خوبصورت خوشبو والی۔ اور اے نال سوانجݨ ردھا کھڑے۔ اور اے کھجی ہن وے۔ ٹھیک ہے دوستو، میکوں ہیں ویڈیو نال ݙیو اجازت۔ اگر میرا گاؤں اور تہاکوں وسیب اچھا لڳا ہووے تاں میرے یوٹیوب چینل تے سبسکرائب لازمی کریسو اور بیل آئیکن آل پریس کریسو اور کمنٹ وی ݙسیسو کہ سب کیسا میرا علاقہ لڳے۔ تمام دوستاں کوں اللہ حافظ۔